السلام علیکم دوستو، میں ہاں ملک شیخ تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل بھٹی منڈا ملک شیخ۔ تاں امید کرݨا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اگر تساں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں میݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے نال گھنٹی دا نشان دبا ݙیو تاکہ میݙی آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں مل ونڄے، تساں میݙی ویڈیو سب توں پہلے ݙیکھ سڳو۔ تاں ویڈیو کرنے ہیں سٹارٹ۔ تاں دوستو، اے تساں ݙیہدے پئے وے، اے ہے پالک، دیسی پالک ہے۔ اے گاؤں وچ اساں آ وہنے ہیں۔ ݙیکھو کتنی سبز ہے، کتنی پیاری ہے، بالکل فریش، تازہ۔ تاں دوستو، تساں ݙیہدے پئے وے، اے ہے، انہاں تے لڳسی پیاز دا بیج، ول اوندا او راپسی، ول اوکوں سݙیندے کݨ، او ڄمسی ول ویسوں ول پیاز بݨدا ہے۔ اتھاں اوندا بیج لڳسی۔ تے اے کھڑن دھنیا، اے دھنیا کھڑن تے۔ تاں دوستو، تساں ݙیہدے پئے وے دیسی پالک ہے، اے ساوے دھنیا، اے پیاز دا بیج ودھا پیا ہے۔ تاں سارا کجھ اساں گھر تیار کرنے ہیں تے ول ونڄ کے کھیتی باڑی بھی کیتی، تے ول اڳاں ڄمدے ول اڳاں اے کرنے ہیں، ویچنے ہیں۔ تاں تساں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں میݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے نشان دبا ݙیو تاکہ میݙی آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں مل ونڄے۔ تے تساں میرے کوں زیادہ توں زیادہ سپورٹ کرݨا ہے۔ انشاءاللہ تہاکوں نویں نویں ویڈیو نال ملسوں۔ کیا مچھی پئی ہے؟ ہاں دوستو، ہݨ اساں ویندے پئے کھاد گھنݨ۔ تے او کیا ہے؟ D A P, D A P. D A پی کھاد۔ اے واسطے، سبزیاں واسطے۔ سبزیاں کیتے۔ گھنݨ ویندے پئے 2 کلو، کیونکہ تھوڑی کیاری ہے نا، اوندے ݙیوݨی ہے۔ تے میں ایسا کھاد گھنݨ، کھاد سب ملی نہیں۔ ڈی اے پی آئی کہنا تو صحیح ہوئے، اساں واپس نہیں کرنے۔ پاݨی بھری ڳیا ٹینکی۔ ول۔ ول کل ادی جے سٹارٹ کردے ہیں، ول اڄ ول مکری۔ اچھا۔ ٹینکی پاݨی بھری ڳئی۔ اے ڈھٹے دے ٹینک پاݨی بھری ڳئی۔ بگیاں چ ونڄ پئے۔ ہاں۔ چلو ٹھیک۔ آرام نال چلایا کر ول۔ آرام نال چلائی۔ بگاں ہی نہیں، تھوڑی جئی بھی۔ بنا ہی ہے جی۔ آندی پئی ہے۔ تے وچ کنا چڑھ ڳئے سارا، وچ ڈھک لے کے ٹوٹ ڳئی۔ اچھا۔ چلو، چلو، چلو۔ اے موقع تے موٹر سائیکل تے کھیݙنا۔ چلو، ونڄو، ونڄو، بݨواؤ۔ اے تساں ݙیہدے پئے وے، اے ڈھٹے بگاں سچ ہے کہ پاݨی چلا ڳیا۔ پیدل کیتی ودے۔ پیار پابند کیتا۔ اکھیاں دا اکھیاں ہن تے توں دل ہی پسند کیتا۔ ہائے، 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 ہائے۔ ارے پابند کی۔ مٹی کیندی ہے؟ مٹی ٻول صحیح، مٹی کیندی؟ رمضانے دی ہے۔ اے ول۔ چوکھے پیسے کنے ریڑھی دے؟ 100 روپیہ۔ 100 روپیہ؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ والا صحیح جاڑ بݨ ویندی ہوسی۔ تاں دوستو، تہاکوں میری ویڈیو اچھی لڳی تے میرے ویڈیو کوں لائک کرے تے چینل کوں سبسکرائب ضرور کرݨے تے گھنٹی چن دبا ݙیو تاکہ میری آوݨ والی ویڈیو نوٹیفکیشن تہاکوں مل ونڄے۔ تاں ویڈیو دا کرݨا پئے تاں اینڈ the, ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔